ھۆرمەتلىك ۋەتەنداش، ئەمدىلىكتە ۋەزىيەت ۋە مۇھاكىمە. كۆرۈپ ئۆتتۇق، كۆرۈپ ئۆتتىڭىز. كۆرۈۋاتىسىز، ۋەتەنداش. ئاللا خالىسا، سىز خالىغان، بىز خالىغان ۋەزىيەت يېتىپ كەلدى. نەچچە كۈندىن بېرى مىكى-مىكى بىلەن تۇرۇپ كېلىۋاتقان، مىكى-مىكى سەۋىيەسىدە پىكىر قىلىنىۋاتقان ئاۋام پالاتا باشلىقى نەنسى پېلوسىنىڭ تەيۋەننى زىيارەت قىلىشى ھازىرقى خەۋەردە، مەسىلەن، ئەينەك ئاخبارات سەھنىسىنىڭ خەۋىرىدە مۇقىملاشتى. دېدىكى، ئاۋام پالاتا باشلىقى نەنسى پېلوسى خانىم تەيۋەننى زىيارەت قىلىشنى قارار قىلدى ھەمدە بۈگۈن ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى جو بايدېن بىلەن رەئىس شى جىنپىڭ ئوتتۇرىسىدا ئۆتكۈزۈلىدىغان تېلېفون سۆھبىتىدە پىرېزىدېنت جو بايدېن بۇ خەۋەرنى، بۇ قارارنى، يەنى نەنسى پېلوسىنىڭ تەيۋەننى زىيارەت قىلىش قارارىنى رەئىس شى جىنپىڭغا يەتكۈزدى، دېدى. تەبرىكلەيمىز، پىرېزىدېنت جو بايدېن. ھەمدە تەبرىكلەيمىز، رەئىس شى جىنپىڭ. مانا بۇنى قوبۇل قىلىش ۋە ئېھتىياتچان بولۇش، ئېغىر بېسىق بولۇش ۋە تەمكىن بولۇش، ھەرگىز تەنتەكلىك قىلماسلىق، بۇ سىزگە، جاھان سىزنىڭ ئالدىڭىزغا قويغان ئەخلاقىي ۋەزىيەت بولۇپ قالدى، رەئىس شى جىنپىڭ. دېمەك، نەنسى پېلوسى خانىم، ئاۋام پالاتا باشلىقى، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئۈچىنچى قول رەھبىرى تەيۋەننى زىيارەت قىلىشنى قارار قىلدى. بۇ باسقۇچتا ئامېرىكا ئارمىيەسى، دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكى ھەم ھەتتا ئالياسكىدىكى گېنېرال قوماندان چارلىز پىلىن ھەم نەنسى پېلوسى خانىمنىڭ تەيۋەننى زىيارەت قىلىشىنىڭ دەخلىسىز، توسالغۇسىز ۋە ئوڭۇشلۇق ئېلىپ بېرىلىشى ئۈچۈن ھەربىي جەھەتتە قوغداش تەييارلىقىنى قىلغانلىقى تۈنۈگۈنلەردىن، بۈگۈنلەردىن ئوتتۇرىغا چىقىپ، تەپسىلىي بايان قىلىندى. بىز ھازىر ئىككى پارچە لېكسىيىمىزدە بۇنى سۆزلەپ بولدۇق. دېمەك، جۇڭنەنخەي، ئەمدى سىزدىكى قاتماللىق. جۇڭگو كومپارتىيەسى، ئەمدى سىزدىكى قاتماللىق. 72 يىللىق سىياسەت ئېرىيدىغان ۋاقىت كەلدى. ئۇ ئۆزلۈكىدىن ئېرىمىسىمۇ، خەلقئارا بېسىم بىلەن ئېرىيدىغان ۋاقىت كەلدى. بۇ قاتماللىقنى ئېرىتىدىغان بېسىم ئاۋۋال تەيۋەندىن باشلاندى. يەنە شۇنى ئېسىڭىزدىن چىقىرىپ قويماڭ، جۇڭنەنخەي، بۈگۈن سۆھبەت باشلانغان كۈن. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى جو بايدېن شى جىنپىڭ رەئىسنىڭ ئالدىغا نەنسى پېلوسى خانىم ئاۋام پالاتا باشلىقىنىڭ تەيۋەننى زىيارەت قىلىش قارارىنى ئوتتۇرىغا قويغاندا، يەنى رەئىس شى جىنپىڭگە شۇنداق ئېيتىپ بەرگەن شۇ مومېنتتا، شۇ پەيتتە ئامېرىكا ئاۋازى يېتىپ كەلگەن ئىككى پارچە ئۇيغۇرلار توغرىسىدىكى خەۋەر. چۈنكى مۇشۇ پەيتتە پىرېزىدېنت جو بايدېن باشقا مەسىلىلەر قاتارى كىشىلىك ھوقۇق مەسىلىسىنى يەنە بىر قېتىم جۇڭگو كومپارتىيەسىنىڭ سېكرېتارى رەئىس شى جىنپىڭ بىلەن ئۆتكۈزۈلگەن بۈگۈنكى سۆھبەتتە ئوتتۇرىغا قويدى. شۇنىڭغا ئۈلگۈرۈپلا ئامېرىكا ئاۋازى رادىيوسى سىز بىز ئاڭلىمىغان، باشتا ئېيتتۇق، 862 مىڭ دۇنياۋى شىركەت بىڭتۈەنگە باغلىنىشلىق، بىڭتۈەننىڭ زۇلۇم سىتەملىرى، ئۇيغۇرنى مەجبۇرىي ئەمگەككە سېلىشقا باغلىنىشلىق دېگەن خەۋەر. مەن ئويلايمەنكى، بۇرۇنقى خەۋەرلەرنى بېسىپ چۈشتى. بۇ ئەنگلىيە تەرەپتىن، تەتقىقات ئورگانلىرى تەرىپىدىن يېتىپ كەلدى. رەئىس شى جىنپىڭ، مەن باشتا ئېيتتىم، كومپارتىيەنىڭ قاتتىقلىقى، قاتماللىقى سىياسەتتىكى ئەمدى ئېرىيدىغان ۋاقتى كەلدى. ئېرىسىڭىزمۇ ئېرىيسىز، جۇڭنەنخەي، ئېرىمەيمەن دېسىڭىزمۇ ئېرىيسىز، جۇڭنەنخەي، ۋاقىت كەلدى. بۇ قەدەم سىزنى ئېرىتىدىغان قەدەم. ئاۋام پالاتا باشلىقى نەنسى پېلوسىنىڭ قەدىمى. تەيۋەنگە، تەيبېيگە چۈشكەن كۈنى سىز خالامسىز، خالىمامسىز، سىزدىكى 72 يىللىق قاتمال سىياسەت ۋە سىزنىڭ ھازىرقى پوزىتسىيىڭىزنىڭ قانداق ئېرىيدىغانلىقىنى ئۆزىڭىز بىلىسىز. جۇڭگو كومپارتىيەسى، جۇڭنەنخەي. ئۇنىڭ ئۈستىگە بۈگۈن ياپونىيەدىن تۈنۈگۈن 28-كۈنىدە تەيۋەنگە زىيارەتكە يېتىپ كەلگەن پارلامېنت ۋەكىللەر ئۆمىكىنىڭ ئىچىدە ئىككى نەپەر ھەربىي ئىشلارغا ئالاقىدار پارلامېنت ئەزاسىنىڭ تەيۋەنگە يېتىپ كەلگەنلىكى، بۇ بەلكى سىزگە يەنىمۇ ناھايىتى نازۇك، ناھايىتى ئىنچىكە سىگنال. جۇڭگو كومپارتىيەسى، جۇڭنەنخەي. شۇڭا مەن دېدىم، سىزنىڭ بۇ قېتىم 7-ئاينىڭ 1-كۈنى ھاپىلا-شاپىلا شياڭگاڭدا يەر ئاستىدا مۇراسىم ئۆتكۈزۈپ، شېنجېنغا قايتىپ كېلىپ، 1-كۈنىدىن 14-كۈنىگىچە توپتوغرا 14 كۈن سىزچە شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونى، مېنىڭچە مۇستەملىكە ئۇيغۇرىستاندا ئېلىپ بارغان پائالىيەتلىرىڭىزنىڭ نېمە ئىكەنلىكىگە بۈگۈن بېرىلگەن جاۋابتۇر. ئامېرىكا ئاۋازىدا ئېلان قىلىنغان ئىككى پارچە خەۋەر ئۇيغۇر توغرىسىدا ۋە بۈگۈن پىرېزىدېنت جو بايدېننىڭ جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ بىلەن ئۆتكۈزگەن سۆھبەتتە قويۇلغان كىشىلىك ھوقۇق مەسىلىسى، ئۇكرائىنا ۋە تەيۋەن مەسىلىسى قاتارلىق مەسىلىلەر قاتارىدىكى كىشىلىك ھوقۇق مەسىلىسى ھەممىسى بىر-بىرىگە باغلىنىشلىق مەسىلىلەر. رەئىس شى جىنپىڭ مەركىزىي تېلېۋىزىيە ئىستانسىسىنىڭ 33 مىنۇتلۇق خەۋىرى. يەنە باشقىدىن ئىشلەندىمۇ قانداق قايتا-قايتا قويۇپ بېرىلىۋاتىدۇ. شىنخۇاشې سىزنى 12، 13، 14-كۈنى ئۈچ كۈن زىيارەت قىلدى ئۇيغۇرىستاننى، يەنى شىنجاڭنى دېدى. ئەمەلىيەتتە قاراڭ، سىز چىتەي، چىتەي جىمى سارمىتى قەيەردە كۆردىڭىزمۇ، ۋەتەنداش؟ ئۇنتۇپتىمەن ھازىر. ئۈرۈمچى چىتەي دەيلى خىتاي تىلى بويىچە ھازىر. ئەنىڭدىن كېيىن تۇرپان خويەنشەن، يەنى يالقۇنتاغ. چۈشەندىڭىزمۇ؟ خىتاي خويەنشەن دەيدۇ، ئۇيغۇرنىڭ يالقۇنتاغ. مۇشۇ رايونلىرىنى، ئۇنىڭدىن كېيىن شىخەنزە، ھازىرغىچە ئاخباراتقا چىققان شىخەنزە. مۇشۇ يەرلەرنى سىزنىڭ زىيارەت قىلىشىڭىز ئۈچۈن تەييارلىق ۋە باشقا. شۇنداقلا ئۈرۈمچىدە بىر، ئىككى كۈن ئەمەس، ھەتتا ئۈچ، تۆت كۈن يىغىن ئاچقانلىقىڭىزنى ئىسپاتلىغاندا، سىزنىڭ بۇ قېتىم شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىغا ئېلىپ بارغان زىيارىتىڭىز توپتوغرا 14 كۈنلۈك. تۇرپان بۇليۇققا بېرىش ئۈچۈن ھېچ بولمىغاندا بىر كۈن، ئىككى كۈن تەييارلىق قىلىش توغرا كېلدى، رەئىس شى جىنپىڭ. چۈنكى بۇ يەردە خەتەرلىك، ئومانلىق مەسىلىسى بار، قوغداش مەسىلىسى بار-دە. دېمەك، ھازىر بۈگۈن تۈنۈگۈنلەردىن بېرىلگەن مەركىزىي تېلېۋىزىيە ئىستانسىسىنىڭ خەۋىرىدە سىزنىڭ 14 كۈن ئۇيغۇرىستاننى تەكشۈرۈش ئېلىپ بارغانلىقىڭىز ئاشكارىلاندى. مەن شۇنىڭغا ئىشىنىمەن دېدىم، تۈنۈگۈن 80% ئەتراپىدا ئۆزىڭىز تەييارلىغان، ئۆزىڭىز ئورۇنلاشتۇرغان، ئۆزىڭىز رېژىسسورلۇق قىلغان شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونى مۇستەملىكە ئۇيغۇرىستاندىكى مەجبۇرىي ئەمگەك جازا لاگېرى ۋە ئۇيغۇرلارنى باستۇرۇشتىن پىرېزىدېنت جو بايدېنغا دوكلات قىلىسىز دېگەن گېپىمگىمۇ بۈگۈن مەن يەنە تولۇق ئىشىنىمەن، 80% ئەتراپى. ئىش شۇنداق بولدى. ئەمدى مەن باشتا ئېيتتىم، گەپ بۈگۈن ئەمدى نەنسى پېلوسى خانىمنىڭ تەيۋەننى زىيارەت قىلىشى نەنسى پېلوسى خانىم تەرىپىدىن قارار قىلىندى. بۇ قارار ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى جو بايدېننىڭ لەۋزى بىلەن سىزگە يەتكۈزۈلدى، رەئىس شى جىنپىڭ. سىزگە يەتكۈزۈلدى، جۇڭنەنخەي. ئەمدى باشلايسىز. مەن باشتا دېدىمغۇ، مۇز ئېرىگەندەك ئېرىيسىز. ئەمدى ئىشنى باشلايسىز. لېكىن شەرت شۇكەنكى، تىنچ يول بىلەن. بۇ دۇنيانىڭ سىزدىن كۈتىدىغىنى، شۇنداقلا ئامېرىكا قوشما شتاتلىرى تاشقى سىياسىتىنىڭ سىزدىن كۈتىدىغىنى ۋە ئۆزىڭىزنىڭ جۇڭگو خەلقىنىڭ سىزدىن كۈتىدىغىنى، زۇلۇم سىتەم ئاستىدا ياشاۋاتقان ئۇيغۇر تىبەت خەلقىنىڭمۇ ھەم سىزدىن كۈتىدىغىنى. مۇشۇ ھالدا مۇشۇ كۈندە تۈنۈگۈنلەردىن يەنە نېمە ئىش يۈز بەردى؟ رەئىس شى جىنپىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كومىتېتى شياڭگاڭدا مەجبۇرىي يولغا قويغان 2019-يىلى مەجبۇرىي يولغا قويغان دۆلەت بىخەتەرلىكى قانۇنىنى ئەمەلدىن قالدۇرىسەن دەپ تەلەپ قويدى سىزگە. بۇ ئەمەلدىن قالىدۇ. دېمەك، شياڭگاڭدا، خوڭكوڭدا قىلغان ئەتكەنلىرىڭىزنى يەنە ئاستا-ئاستا كەينىگە ياندۇرىسىز. مەن دېدىمغۇ، كۆمسەم پۇشامدۇ، ياپسام پۇشامدۇ. چۇۋۇش، توقۇش، توقۇش ۋە چۇۋۇش. بۇ جۇڭگو كومپارتىيەسى قىلىدىغان ئىشتۇر. خوڭكوڭ مەسىلىسىگە شۇنداق قىلدىڭىز، ئۇيغۇرىستان مەسىلىسى كەلگەندە بۇ ئىش يامان ئېغىر ئىش. چۇۋۇش بىلەن، توقۇش بىلەن ھەل بولىدىغان ئىش ئەمەس. كۆردىڭىزغۇ، ئانا خەۋەر كەلدى، ئامېرىكا ئاۋاز، 862 مىڭ دۇنياۋى شىركەت بىڭتۈەنگە باغلىنىشلىق دېگەن ئۇيغۇرلارغا زۇلۇم، سىتەم سېلىشقا باغلىنىش. دۇنيا بۇنى ئۆزى بىلەمدۇ، بىلمەمدۇ؟ بۇ بىڭتۈەن دېگەننىڭ نېمە ئىكەنلىكىنى بىلەمدۇ، بىلمەمدۇ؟ بۇنىڭ ئۆزى بىر گەپ. لېكىن بىڭتۈەنگە باغلىنىش ئېغىر ئىش. ئېغىر ئىشقا ئېغىر جاۋاب بېرىسىز. جۇڭنەنخەي.